ناظرين بڇيري ۾ شگر ملون وقت سر نه هلڻ ڪري آبادگارن چيچڙا هلائي ڳڙ ٺاهڻ شروع ڪري ڇڏيو آهي ان حوالي سان بڇيري مان پيش آهي وڪيل جمالي جي هي رپورٽ. بڇيري شگر ملون نه کلڻ ڪري آبادگار سخت پريشان، چيچڙا هلائي ڳڙ ٺاهڻ تي مجبور، وقت سر ڪڻڪ جي پوکائي نه ٿي سگهي، ان موقعي تي آبادگارن مهراڻ ٽي وي سان ڳالهائيندي چيو ته. سال يارهين جي پهرين تاريخ کان ڪما پنهنجو ڪڻڪ جو فصل ڪاهيندا آهيون. ڇو جو ڪڻڪ جو فصل جيڪو يارهين ۾ ٿيندو آهي ته انهي ۾ ٻارهين ۾ جنوري ۾ سردي ٿيندي آهي نه سردي ۾ ڪڻڪ ڀلي ٿيندي آهي ۽ هن ٽائيم تي هر سال اسان جي جيڪا شگر مل آهي يارهين جي پندرهين يارهين جي ٻارهين تيرهين هلي ويندي آهي جيڪا هينئر يارهين جي ٻاويهين تاريخ تائين به اسان جي شگر ملون ناهن هليون نه ٻانڌي هلي آهي نه نوابشاهه شگر مل هلي آهي نه سڪرنڊ هلي آهي اسان گذارش ڪنداسون جناب صدر پاڪستان آصف علي زرداري صاحب کي، چيئرمين بلاول ڀٽي صاحب کي، ادي فريال کي، سي ايم صاحب اسان جو جيڪو آهي وزير اعليٰ سائين مراد علي شاهه کي ۽ اسان جي ڊي سي صاحب کي، چيف جسٽس عدليه هائي ڪورٽ کي چونداسون ته ٿورو شگر مل وارن کي چون ته اسان جو جيڪو آهي ملون هلايون وڃن ڇو جو ٻارهين مهيني ۾ اگر شگر ملون ٿيون هلن ته انهي ۾ زميندار کي وڏو نقصان آهي ڪڻڪ ڪاهجي نه سگهندي. شگر مل کلي وڃن شگر مل بند آ پهرين تاريخ تي کلڻو هو نومبر جو هاڻي ٻاويهه تاريخ ٿيو آ اسان جو مطالبو اهو آهي حڪومت کان ته اسان جو شگر مل کلي وڃي اسان روزگار بيروزگار ٿي ويا آهيون اسان جا ڪمند خراب ٿي ويا آهن اسان چيڙي واري کڻي آيا آهيون اهي ريٽ نٿا ڏين صحيح اسان کي اهو مطالبو آهي شگر ملون کلي وڃن. شگر ملون بند لڳيون پيون آهن ۽ جنهن جي ڪري نه ڪو ريٽ مقرر ڪيو آهي نه شگر ملون کوليون آهن اسان کي اسان کي چيو اسان چيچي وارا به اسان کان ڪمند نٿا وٺن اسان هاڻي ڪاڏي وڃون چون ٿا ته اسان وٽ في الحال ڳڙ نڪري ڪونه ٿو نه ڪاروبار آهي نه ڪا شيء آهي اسان کي ڪڻڪ ڪاهڻي آهي مطالبو اهو آهي ته شگر ملون جلد به جلد کوليون وڃن. هن ۾ سائين رنگ چاٽ وجهندا آهيون مٺي سوڍا وجهندا آهيون. سٺو ڳڙ آ هن جي ڪري وٺي ٿا وڃون هن جي ڪري مطلب اچون ٿا ورائٽي ڀلي آ هنن وٽ ۽ سامهون ٺهي ٿو تازو ڳڙ ٺهي ٿو هن جي ڪري وٺڻ. 133 ورائٽي آ 234 آهي ۽ 246 آ هي سادو ڳڙ آهي اسان وٽ بنا رنگ ڪاٽ بنا سوڍا کار جي اڍائي سو روپيا هلايون ٿا ۽ هي آهي اسان وٽ بادامن وارو ڳڙ اسپيشل ۾ هي هڪ سو ٽيٽيهه ورائٽي ۾ ٺهي ٿو ۽ ساڍا ٽي سو روپيا کپايون ٿا.